47 ءَ چہ جاری ایں او مرچی روچا تک ہوں اے ساڑی و دیما روگا ایں۔ گوستگیں روچاں بولان میڈیکل ءِ ویل کہ آدا اسٹوڈنٹانی پشک کشگ باں، گونڈوانی سر پروشگ باں، مئے جنکیں گوہارانی گوشان چکگ باں، یقیناً ہما جبر ءِ تسلسل ایں، اے ہما نیریٹو ایں، اے ہما مائنڈ سیٹ ایں کہ اے اسٹیٹ ءَ بلوچ ءَ را وتی غلام دارگ ءِ ہاترا وقتاً پہ وقتاً بلوچ اسٹوڈنٹانی سرا اپلائی کنگا ایں۔ آئی ءِ ترس اشی کہ بلوچ وانی، بلوچ ءِ چم پچ بی، بلوچ وتی حق ءَ زانت۔ آ نہ لوٹی کہ بلوچ اسٹوڈنٹس کہ استاں، آ پی ایچ ڈی بہ باں، آ پروفیسر بہ باں، آ سائنسدان بہ باں، آ وتی قوم ءَ را نہ صرف اکیڈمکلی ایجوکیٹ بکناں، بلکہ پولیٹیکلی ایجوکیٹ بکناں۔ آئی ءِ ترس ایوکا بولان میڈیکل کالج نہ ایں۔ آ ہما ٹیم ءَ پدر بو کہ آئی بولان میڈیکل کالج ءَ را آئی ءِ سوچ اش ات کہ ما اشرا یونیورسٹی کنی، اے کالج ءَ گورنر ءِ دستا دئیں، تاکہ اے کالج چہ بلوچ ءِ کالجی ءَ در بیتے و پٹھان گورنری ءِ دستا بہ بیتے۔ بلے شاباش ات اسٹوڈنٹ آرگنائزیشن آنا کہ کم از کم چیدہ چیدہ پوائنٹانی سرا متحد بوتاں و یونیورسٹی کنگا نیشت بولان میڈیکل کالج ءَ را۔ بلوچ اسٹوڈنٹ لوٹاں کہ تو ادا میڈیکل یونیورسٹی بہ بنائیں۔ ما لوٹاں کہ تو ادا زرعی یونیورسٹی بہ بنائیں، انجینئرنگ یونیورسٹی بہ بنائیں، بلے مئے کالج ءَ مزور یونیورسٹی مکن، وترا آوی مکن۔ آیا بلوچستان ءِ وسائل انچو کم آں کہ تو دگہ یونیورسٹی جوڑ کت بکنے، کالج ءَ بزور یونیورسٹی بکنے؟ آیا بلوچ ءِ زمین ہمنچو کٹتا، ترا زمین نیستے کہ تو دگہ الٹرنیٹ زمین یا یونیورسٹی جوڑ بکنے؟ تئی عزائم ما زاناں، تئی بولان میڈیکل ءِ اسٹوڈنٹانی تنگ کنگ ءِ عزائم مئے دیما پدرا کہ ادا کوٹا سسٹم ختم بہ بی، اوپن میرٹ بیتے۔ ما اوپن میرٹ ءَ ہچ حساب ءَ نہ مناں۔ ڈسٹرکٹ وائز کوٹا سسٹم بلوچ ءِ حق ایں، پرچا کہ ہنچیں ہند و دمگاں تو ادا اکثریت بلوچ ءَ را گتا اقلیت جوڑ کتا۔ من ترا ہبچوکی ءِ مثال ءَ دات کنی، من ترا سبی ءِ مثال ءَ دات کنی، من ترا کوئٹہ ءِ مثال ءَ دات کنی۔ او پٹھان ایریازاں بلوچ نائے برابر ایں۔ گڑا تو لوٹے کہ بلوچ گیشاں چہ گیش بولان میڈیکل ءَ مئے موانی ڈاکٹر جوڑ مہ بیتیں۔ تئی اے ظلم بلوچ نودربرانی سرا اولی نہ ایں۔ تو لتے پٹو داشتا، لتے آرگنائزیشن استاں اسٹوڈنٹس کہ آ جمعیت ءِ شکلا یا پیشا ایم کیو ایم ءِ شکلا بوتگاں، آ مختلفیں وقتاں اسلام آباد ءَ، لاہور ءَ، سندھ ءِ یونیورسٹیزاں بلوچ اسٹوڈنٹاں جناں، تنگ کناں تاکہ اسٹوڈنٹ میاں ہم مواناں۔ بلے وانگ بلوچ ءِ بنکی حق ایں، تو مارا بکش توری، مئے اسٹوڈنٹ وانیتیں، مئے مرچی پوریاگرا، مئے مزدورا وتی لاپا سنگے بستا، وتی چکا راہ داں ادارہاں وانینیتیں، ترا ہمے خطرہ ایں کہ بلوچ ادا مزدوری بکا۔ اڑے تو بلوچ اسٹوڈنٹانا نشئی تک ءَ جوڑ کتا۔ کتاب ءِ قیمت، او پڑا ءِ قیمت، کتاب ءِ قیمت گیشترے۔ یک پاکٹے ہیروئن ءِ قیمت ءَ را تو 50 و 100 کلدار کنے، یک کتاب ءِ قیمت ءَ را تو 1000 و 1200 کنے۔ ما زنا تئی عزائم سرپد نہ باں، ما زنا تئی مقصد سرپد نہ باں۔ ما سرپد انت تو چے کنگ لوٹے، بلے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشنانی گوما سول سوسائٹی ہر ٹیم با قدم با قدم ایں، ہما وقتا تک کہ مئے اسٹوڈنٹانی سرا ظلم و جبر ختم نہ بیتیں۔ کوئٹہ ءَ اسٹوڈنٹانی ہمبراہ داریں گوں تربت ءِ سنگت در اتکگاں مرچی۔ باندا اشانی ہمبراہ داری ءَ کوئٹہ ءِ مئے سنگتانی گوما، مئے گوہارانی گوما گوادر، پنجگور، نوشکی و لسبیلہ ہوں در کیتیں۔ مئے ترا چیلنج ایں، بیہار ایں، ما ترا بیہار دیاں کہ بلوچ اسٹوڈنٹاں تنگ مکن، ورنہ تئی گیرا بھی تنگ بیتیں۔ ما بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ منتواراں کہ آ ہر وقتا سنگت یک جاگہ بہ بنتیں، وتی مسائل ہما بنیادی چیدہ چیدہ ایں کہ استیں، شمے ایجنڈاز استاں، آنی سرا کم از کم یک جاگہ بہ بے او وتی حقاں بزانے۔ سنگتاں بوانے پہ بلوچ راج ءِ بانداتیں فیوچر ءِ شما۔ مہربانی۔ پولیس کی غنڈہ گردی نہیں چلے گی۔